كل يوم كل يوم every day. الجميع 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 everyone. كل شيء كل شيء كل شيء everything. في كل مكان في كل مكان في كل مكان everywhere. في كل مرة في كل مرة في كل مرة every time. كل شخص كل شخص كل شخص everybody. كل مكان كل مكان كل مكان every place. بين الحين والآخر بين الحين والآخر every so often. كل رجل كل رجل كل رجل every man.